دلشاد سرئی دی شام دے وچ، پئے تھیندن سڄݨ سمالے خوشیاں نال۔ پایا در ݙیندن کھل کھل کے سب یار محبتاں والے خوشیاں نال۔ مہمان سرئی میزبان اچوی، اے ڳالھ پیار دی ڳالھ اے خوشیاں نال۔ واہ وسدی جھوک اچ رونقاں ہن، مطلوب کمال کمال خوشیاں نال۔ سئیں شمشاد حسین سرئی صاحب دی شام اور مہمان ہن سئیں سرئی صاحب اور میزبان ہن اڄ محفل دے وسدی جھوک دے سئیں ہمراز اچوی صاحب۔ کمال محبتاں سئیں، تہاݙا مطلوب حسین مطلوب، آہ بکھر، وسدے رہو، آباد رہو۔